غوثپور لڳ تنگواني غوثپور لنڪ روڊ تي هٿياربندن جي ڪار تي فائرنگ، بگٽي برادري جا ٻه ڄڻا اغوا، پوليس خاموش تماشائي بڻيل. مليل ڄاڻ موجب غوثپور لڳ جمال ٿاڻي جي حد غوثپور تنگواني لنڪ روڊ تي نامعلوم هٿياربندن سوئي کان سکر ويندڙ ڪار تي فائرنگ ڪري ڪار ۾ سوار بگٽي برادري جي ٻن ڄڻن کي هٿيارن جي زور تي اغوا ڪري ڪچي طرف کڻي فرار ٿي ويا. اهڙو اطلاع حد جي پوليس کي ڏنو ويو، پوليس بروقت واقعي واري هنڌ نه پهتي. واقعي جي حوالي سان بگٽي برادري جو وڌيڪ ڇا چوڻ آهي اچو ته ٻڌون ٿا. گاڏي فائرنگ بھی دھاڑیلا فائرنگ کھولا میں دوستن کے طرف سے گرفتار کھولا بگٹی برادری ہے بھرتش اور اے استاد ہیں اے میں پیرے مرد ہیں اے مریض ہے کسن گم بٹا پیچھے بھیجا گا قید میں مریض ہے اس علاج واسطے ہی شروع ہوگا اور تو سارا تقریباً 9 بھی یا 10 بجے ٹائم راج جتو گاڑی جتو کوئی پولیس اے ٹائم تک موجود نہ ہے دوشیش گتو بے سہارا روڈ سے کم سنگت میں شکت کیا اے میں بگاریش بیمار مرد ہمیں گاڑی میں شامل کرتی ہے اے ٹائم تک پولیس کوئی دے یک صاحب نہ کا نہ ایس پی ہے نہ کوئی ڈی ایس پی ہے نہ کوئی ایس ایچ او ہے نہ کوئی سپاہی ہے۔ اور اے ٹائم تقریباً آپ کو نہیں 8 بجے بھی صبح ہے پولیس آپ کے موجود نہیں۔ السلام علیکم۔